زيارة دي نتاع السيد رودي ديموند معناها بريزيدون مينيستر دو لا والوني اي دو لا كومينيتي فرونسيز دو بلجيك هو في اطار زيارة رسمية لتونس ولكن الزيارة نتاعو معناها الولاية باجة جات معناها بترتيب وبدعوة من مستثمر تونسي اللي معناها حب معناها يقوم باستثمار في الولاية بأنه هو أصيل المنطقة وشجعناه باش معناها لأنه كان مقصي في الفترة اللي كانت تعديت قبل دونك شجعناه احنا على الاستثمار في المنطقة دي. عملنا مكاتبة من المنطلق اللي احنا توانسة وكل تونسي يلزم يخدم بلاده من البقعة اللي هو فيها معنا. احنا عملنا مكتوب وفسرنا اللي احنا دخلنا في مرحلة جديدة في تونس ونحب نعاون بلادنا خاصة المناطق الداخلية. ما القطاعات اللي واجهتوه لها الأكثر قطاعات فلاحية؟ والله فلاحية صناعات التغذية لزاجرو أليمونتير حتى في السياحة وحتى في الثقافة. أنا في موقع ثقافي معناها جاهز الاستغلال ومتروك. وإحنا أكدنا ياسر بحكم الخصوصيات المنطقة اللي هي منطقة فلاحية أكدنا على لاجرو أليمونتير معناها الأمور اللي نجموا لهنا لأنه المناخ يسمح لها باش تكون تخدم اليد العاملة وما نقتصروش عليها لكن نحبوا زادة ديزاندستري اللي يحترموا الانفيرونمون وكان الطلب متاعنا معناها جدي وخذوه بعين الاعتبار وجاوبونا بطريقة معناها مهذبة. Il y a un mouvement auquel nous sommes très attentifs aujourd'hui en Tunisie. On est dans une phase de transition. On veut davantage de démocratie et la Tunisie a joué un rôle fondamental aujourd'hui par rapport à un ensemble de pays arabes. Et nous pensons que nous avons, en tant que francophones, belges, modestement, ici des liens d'amitié à cultiver. Mais aussi à apporter un témoignage par rapport à un certain nombre de domaines dans lesquels nous avons une expertise. Donc j'ai على اساس كون باش نعملوا منطقه صناعيه لهنا ما حبيناش اعتمادات ما حبيناش فلوس نحبوا نخدموا احنا شباب لكن باش نخدموهم يلزمنا الارضيه الصالحه يلزمنا بنيه تحتيه موجوده باش نجموا من بعد نجيبوا المستثمرين الاجانب باش يعملوا ديزانفستيسمون ديريكت اترانجيز حاجه مهمة ياسر لأن عندها valeur ajoutée بالنسبة لليد العاملة. Cette région a tout pour elle. Elle a une nature luxuriante. Elle a un patrimoine extrêmement riche. Elle a aussi une jeunesse volontaire. Alors elle attend deux éléments. C'est des gens qui sont prêts à venir y investir. Et aussi, je crois, d'abord, le fait que l'on regarde cette région. Parce que souvent, quand on vient en Tunisie, on regarde ailleurs. On regarde le littoral, on regarde l'Est, on regarde la capitale, mais on regarde pas suffisamment le Nord-Ouest. Ça, je l'ai compris, et je pense que c'est un des messages que je peux porter. Il y a un potentiel humain, إطارات معناها حاملين شهادات ومتخصصين في عدة قطاعات ولقى معناها اللي المنطقة معناها قابلة للتهيئة في أسرع وقت باش تستوعب معناها الاستثمارات هذه. احنا في صدد تحضير لو بلان نتاع المنطقة الصناعية وما نطلبوا حتى شيء من الحكومة التونسية ومن الدولة التونسية لأنه احنا بشعورنا بالواجب اللي احنا أصيلين المنطقة يلزمنا احنا نخدموها قبل كل شيء لكن ماذا بينا ما تقلناش تعطيلات من النوع الإداري باش الأمور تصير بسلاسة وباش المشاريع تتبعث في أقرب وقت ممكن لأنه فما طلب ملح وملح جدا من المواطنين يلزم التوانسة تعرف اللي في المنطقة دي تبرسك هي ثاني بلد أفقر بلد في تونس قلنا 70% من اليد العاملة بطالة 70 بالضبط 70% من اليد العاملة بطالة وفيهم أقل ما يمكن 45% من حاملي الشهادات العليا. On voulait savoir aussi pour la demande du refuge diplomatique, est-ce que la demande était de Ben Ali ou bien de sa famille, si on pouvait savoir. Alors pour nous, il s'agit pour le moment d'une demande qui relève encore de la spéculation, mais je peux dire que a priori, je n'ai pas le sentiment qu'il soit le bienvenu. Donc le gouvernement belge ne souhaite pas
Je ne pourrais évidemment pas me prononcer à la place du ministre fédéral des Affaires étrangères, mais je pense, sans prendre de risque, que ce n'est pas une position contraire à celle qu'il défendrait lui-même.